السلام عليكم ورحمة الله وبركاته. ഇൻഷാ അല്ലാഹ് പരിശുദ്ധമായ ഈ മാസത്തിൽ ഈ പ്രഭാതത്തിൽ അല്പം ദിക്റുകൾ ചൊല്ലി നമുക്ക് തുടങ്ങാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്‌ലിസൊക്കെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ്. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياث والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
وإلى حضرة سيم ولي الله مدبود قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم كأستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد علوي منصرم قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد يوسف الجيلاني ويلتور تقلب بابا قدس الله سره العزيز وإلى حضرة مسعود تقل قدس الله سره العزيز وإلى حضرة تيرورنغاڑي باب مسليان قدس الله سره العزيز وإلى حضرة چاپننگاڑي باب مسليان قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള സഹോദര സഹോദരിമാരെ, നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ എല്ലാം സവാബ് എത്തിക്കുമാറാകട്ടെ. ഖബർ സന്തോഷത്തിലാക്കട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് അല്പം തഹ്ലീൽ ചൊല്ലി നമ്മുടെ മജ്ലിസ് ആരംഭിക്കാം. നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയവർക്ക് വേണ്ടിയും നമ്മുടെ അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മരിക്കാനൊക്കെ വേണ്ടിയിട്ട് എല്ലാ ആളുകളും ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ തഹ്ലീൽ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മരണസമയം ചൊല്ലാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ് آمين برحمتك يا أرحم الراحمين പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ ഉമ്മമാരെ ഉപ്പമാരെ സഹോദരന്മാരെ സഹോദരിമാരെ അടുത്തതായി നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്ന ദിക്റ് സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹി അലീം ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറഞ്ഞു തന്നു നമ്മളോട് ചൊല്ലാൻ വേണ്ടി പറഞ്ഞ ദിക്റാണ് ഈ ദിക്റ് നാവിന് ഏറ്റവും ചൊല്ലാൻ എളുപ്പമുള്ളതാണ് അല്ലാഹുവിന് ഏറ്റവും പ്രിയമുള്ളതാണ് അല്ലാഹുവിന് ഏറ്റവും
ഇഷ്ടമുള്ള തസ്ബീഹാണ്. ഈ തസ്ബീഹ് ആരെങ്കിലും ഒരു ദിവസം 100 തവണ ചൊല്ലിയാൽ കടലിലെ നുരക്കണക്കിന് പോലും ചെറുദോഷങ്ങളുണ്ടെങ്കിൽ ആ ദോഷങ്ങളൊക്കെ പുറത്തു കിട്ടുന്നതാണ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലിക്കോളൂ. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹി അളീം സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹി അളീം സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹി അളീം സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിhi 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 സുബ്ഹാനല്ലാഹി അളീം سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله وبحمده
سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ അല്ലാഹുവേ തസ്ബീഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ ദോഷങ്ങളും റബ്ബേ നീ വിട്ടു പുറത്തു നീ മാഫാക്കി തരണം അല്ലാഹ്. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, ടെൻഷനുകൾ മാറിക്കിട്ടാൻ 99ഓളം രോഗങ്ങൾക്ക് മരുന്നായ അത്ഭുതങ്ങളുടെ കലവറയായ ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്ന ദിക്ർ നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുകയാണ്. നമ്മുടെ ടെൻഷനുകൾ മാറണം, പ്രയാസങ്ങൾ മാറണം, രോഗങ്ങൾ മാറിക്കിട്ടണം, മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കിട്ടണം ഇൻഷാ അല്ലാഹ്. നല്ല നിയ്യത്തോട് കൂടി ഇൻഷാ അല്ലാഹ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്ന ദിക്ർ നമുക്ക് ചൊല്ലാം.
അല്ലാഹുവേ ഈ ദിക്റിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാ. ജീവിതത്തിലുള്ള ഞെരുക്കങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. لا حول ولا قوة إلا بالله. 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 അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ദിക്റിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനേ. എല്ലാ ടെൻഷനുകളും നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനേ. آمين برحمتك يا أرحم الراحمين. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്ന ദിക്റുണ്ടല്ലോ, ചെറിയ അമലുകളെ കൊണ്ട് വലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന ദിക്റുകളാണ് നമ്മൾ ചൊല്ലുന്നത്. 70,000 മലക്കുകൾ നമുക്ക് വേണ്ടി പൊറുക്കലിനെ തേടാൻ രാവിലെ ഒരാൾ ചൊല്ലിയാൽ വൈകുന്നേരം വരെ നമുക്ക് വേണ്ടി പൊറുക്കലിനെ തേടാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല 70,000 മലക്കുകൾ ാണ്. വൈകുന്നേരം ഒരാൾ ചൊല്ലിയാൽ നേരം പുലരുന്നത് വരെ 70,000 മലക്കുകൾ നമുക്ക് വേണ്ടി പൊറുക്കലിനെ തേടാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിശ്ചയിക്കുകയാണ്. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങൾ എല്ലാവരും ചൊല്ലിക്കോളൂ. അഊദു ബില്ലാഹിസ് സമീഉൽ അലീം. അഊദു ബില്ലാഹിസ് സമീഉൽ അലീം മിനശ് ശൈത്വാനിർ റജീം. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المحيي العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണ റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ എല്ലാ ദോഷങ്ങളും നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണ റഹ്മാനെ.
أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമ്മൾ പ്രയാസങ്ങൾ പ്രതിസന്ധികളൊക്കെ നീങ്ങിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന നമ്മോടൊക്കെ ചൊല്ലാൻ വേണ്ടി പറഞ്ഞിട്ടുള്ള ദിക്റാണ് ദുആഉൽ കർബ്. ദുആഉൽ കർബ് പ്രയാസങ്ങൾ പ്രതിസന്ധികളൊക്കെ മാറിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു 3 തവണ ചൊല്ലിക്കോളൂ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അളീമുൽ ഹലീം. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. അല്ലാഹുവേ ദുആഉൽ കർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ ബുദ്ധിമുട്ടുകൾ സങ്കടങ്ങൾ മനസ്സിനുള്ളിൽ നീറുന്ന പുകയുന്ന എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റാഹിമീൻ. പാപമോചനങ്ങളുടെ നേതാവെന്നറിയപ്പെടുന്ന സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ചൊല്ലാം. സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ആരെങ്കിലും ഒരു അടിമൊരു തെറ്റ് ചെയ്താൽ ആ തെറ്റുകൾ പൊറുക്കപ്പെടാന്, അതുപോലെ ഒരുപാട് മഹത്വങ്ങൾ നിറഞ്ഞ എല്ലാ മുഷിപ്പുകളും മാറിക്കിട്ടാന്, എല്ലാ പ്രയാസങ്ങളിൽ നിന്നും രക്ഷ കിട്ടാന്, നമ്മുടെ കാര്യങ്ങളിലൊക്കെ ബറക്കത്തുണ്ടാവാന് അതിനൊരുപാട് മഹത്വങ്ങളുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് നല്ല വിശ്വാസത്തോടു കൂടി ആരെങ്കിലും ദൃഢമായ വിശ്വാസത്തോടു കൂടി ഇതിനെ ചൊല്ലുകയാണെങ്കിൽ അവന് രാവിലെ ചൊല്ലിയാൽ വൈകുന്നേരത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും, വൈകുന്നേരം ചൊല്ലിയാൽ പ്രഭാതത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും സ്വർഗത്തിന്റെ അവകാശികളിൽ പെട്ടവനാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒന്ന് ചൊല്ലിക്കോളൂ. അല്ലാഹുമ്മ അൻത റബ്ബി ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. അല്ലാഹുവേ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ചെയ്തു കൂട്ടിയ പാപങ്ങളൊക്കെ റബ്ബേ നീ വിട്ടു പുറത്തു നീ മാഫാക്കി ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനേ. ഈമാനിന്റെ വെളിച്ചം ഹൃദയങ്ങളിൽ നൽകണേ അല്ലാഹ്. പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റാഹിമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് 3 തവണ ചൊല്ലിയാൽ നമുക്കറിയാം ഖുർആൻ മുഴുവൻ ഖതം ചെയ്ത പ്രതിഫലം കിട്ടുന്ന സൂറത്താണ് ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ്. സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് എന്ന സൂറത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് 10 തവണ ചൊല്ലിയാൽ സ്വർഗ്ഗത്തിൽ ഒരു വീടാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 10 തവണ എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ടൊന്ന് ചൊല്ലിക്കോളൂ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني